Kadang-kadang juga tanya iyo, kenapa saya enggak diambil ke ibu-ibu? Mantap, pokok keren. Apa nama YouTube? Abizar. Abizar. Sambo. Ya, berapa subscribernya, Harun? Alhamdulillah banyak, Pugung. Tapi gawi lama sama sih. Terima kasih. Ben. Eh. Adik ya Allah. Ayo aku udah masuk. Ini papuan tuh. Ini ani deh. Iya kok. Mantap deh ikan. Ayam. Nah. Ayam macam mana? Nah. Ini sini lah. Aduan akikah. Ini yang merhaba. Ini ibu-ibu pada bawel. Mana yuk masuk sini. Masuk mana? Andalan. Aduh. Masuk YouTube tu lah. Dah kenal cuma di YouTube kan. Kayaknya. Kalian dah cek tu nak. Lama nonton ceramian, kawan kamu. Tahu. Lumayan dia jam tayang. Thank you.
Ini dalam rangka apa ini? Kami bagus Masih pada para bapak yang telah mendapatkan air minum, kami persilakan untuk minum terlebih dahulu. Yang belum dapat, sabar. Udah, moy. Udah, yo. Wala alihi wasabi ajmain. Amma ba'du. Pertama-tama marilah kita ucapkan puji serta syukur kita kepada Allah Subhanahu wa taala, yang mana kita pada malam hari ini masih diberinya suatu kenikmatan yang terutama kenikmatan sehat jasmani dan rohani, iman dan Islam, sehingga kita masih dapat berkumpul di kediaman nakanda kami Fadli sekeluarga besar ini. Kedua kalinya selawat teriring salam marilah kita limpah curahkan pada junjungan kita Habibana wa Nabiyana Muhammad sallallahu alaihi wasallam. Semoga kita diakui sebagai umatnya dan akan mendapatkan syafaatnya dari beliau. Amin ya rabbal alamin. Pertama-tama di sini nakanda kami sekeluarga besar banyak mengucapkan ribuan terima kasih pada para bapak yang telah menyempatkan diri menghadiri undangan daripada nakanda kami tadi siang. Di sini juga nakanda kami mengucapkan mohon maaf yang sedalam-dalamnya. Di sini ada yang di luar ataupun ada yang di dalam, nakanda kami tidak membeda-bedakan. Inilah keterbatasan daripada nakanda kami sekeluarga besar. Sekali lagi kami ucapkan mohon maaf yang sedalam-dalamnya. Juga apabila di segi suguhan ataupun nanti dalam ada makan malam mungkin kurang berkenan, di sini sekali lagi kami mengucapkan mohon maaf yang sedalam-dalamnya. Adapun maksud dan tujuan daripada nakanda kami Fadli sekeluarga besar mengundang kita keseluruhan pada malam hari ini, nakanda kami ini dalam rangka syukuran karena beberapa minggu yang lewat nakanda kami ini dari karuniai Allah Subhanahu wa taala seorang putra. Jadi alhamdulillah putranya tersebut dalam keadaan sehat. Jadi dan juga telah diberi nama Muhammad Afzal Rehan bin Fadli. Jadi dalam hal ini nakanda kami sekeluarga besar mengharapkan doanya agar kiranya anak tersebut selalu diberi kesehatan lekas besar. Jadi semoga cucu kami ini berguna bagi kedua orang tuanya, juga api jurai dusun aman agama dan bangsa. Jadi di sini kami mengharapkan doanya agar menjadi anak yang soleh. Juga berikut kedua orang tuanya, agar kiranya kami mohon doa agar selalu diberikan kesehatan dan mendapatkan rezeki yang banyak guna untuk menafkahi anaknya tersebut atau keluarganya. Dalam hal ini
juga karena kami Padli sekeluarga besar tidak lupa untuk mengingat ataupun mengirim doa kepada arwah-arwah yang telah mendahuluinya, baik di kiri maupun di kanan. Semoga arwah-arwah tersebut selalu diampuni dosanya dan dimaafkan segala kesalahannya, dilapangkan dalam kuburnya dan ditempatkan yang selayak-layaknya di sisi Allah Subhanahu wa taala. Adapun pada malam hari ini, nakanda kami dalam rangka syukuran ini mengharapkan untuk pembacaan bersanji diteruskan dengan marhaban, juga sebagai mengawali peramalan kita pada malam hari ini, akan kami sekeluarga besar mengharapkan untuk ziarah singkat diteruskan dengan doa dan dilanjutkan dengan marhaban. Saya kira hanya itu yang dapat saya sampaikan. Apabila banyak kekurangan di sana sini, itu tidak membawa atas nama nakanda kami Padli sekeluarga besar. Itu adalah keterbatasan saya yang menyampaikan di sini kepada nakanda kami ataupun kepada para bapak sekalian. Saya mengaturkan mohon maaf yang sedalam-dalamnya. Akhir kata, wabillahi taufiq wal hidayah. Wassalamualaikum warahmatullahi taala wabarakatuh. Kita yaitu Nabi Muhammad Shallallahu Alaihi Wasallam, dan kita sebagai umatnya selalu berharap mudah-mudahan setelah dia berakhir kita akan mendapat syafaat dari beliau. Amin ya rabbal alamin. Selanjutnya kami menimbali apa yang telah sampaikan tadi, mengucapkan terima kasih banyak bahwa kami telah diundang dari rumah ke rumah tadi siang, yang alhamdulillah telah bisa hadir di tempat ini. Dan ucapan terima kasih bahwa kami telah disambut, telah disuguhi berupa minuman dan ditempatkan di tempat yang sangat layak. Mudah-mudahan kesemuanya itu adalah sebagai rangka tambahan amal ibadahnya bagi tuan rumah. Selain daripada itu, permohonan maaf juga mungkin ada di antara kami yang dipantau tadi belum berkenan hadir, mungkin ada hal-hal yang sangat penting yang tidak bisa ditinggalkan. Mudah-mudahan ketidakhadiran daripada keluarga saudara kita tersebut tidak mengurangi daripada hadiah pada malam hari ini. Selanjutnya, di mana tadi disampaikan bahwa maksud dan tujuan kita dikumpulkan pada malam hari ini adalah sebagai tasyakuran, yaitu bersyukur kepada Allah Subhanahu wa taala di mana saudara Padli ini telah dikaruniai oleh Allah Subhanahu wa taala berupa titipan seorang putra beberapa hari yang lalu, dan baru pada malam hari ini sempat bercerita kepada kita panjang ceritanya jauh dekat. Kita berharap dan berdoa kepada Allah Subhanahu wa taala mudah-mudahan anak tersebut terbesar diberi kesehatan oleh Allah Subhanahu wa taala, kemudian kedua orang tuanya dimudahkan untuk mencari rezeki untuk mengiringi kebesaran daripada anak tersebut, sehingga sampai pada usianya mungkin nanti menempuh pendidikan baik di pengajian maupun di tempat yang umum. Dan mudah-mudahan anak tersebut menjadi anak yang soleh sesuai dengan harapan daripada kedua orang tuanya dan keluarganya. Selanjutnya juga tadi tidak lupa keluarga ini akan berkirim doa ataupun ziarah kepada arwah-arwah di kiri kanan, yang jauh yang dekat, yang lama yang baru. Kita bermohon juga kepada keseluruhan kaum muslimat akan diterima iman Islamnya oleh Allah Subhanahu wa taala, diampuni segala kesalahan dan dosa-dosanya dan diberi tempat yang layak di sisinya. Dan kita juga yang masih tinggal di dunia ini mudah-mudahan diberi kesabaran oleh Allah Taala untuk selalu istiqomah dalam melanjutkan ibadah kita, untuk mempersiapkan diri kita menghadap Allah Subhanahu wa taala. Adapun sebagai jembatan tadi, kita diharapkan untuk
berziarah singkat. Kemudian dilanjutkan dengan maulid atau marhaba dan ditutup dengan doa. Mungkin itu saja yang dapat kami sampaikan menyambut daripada penyampaian ceramah tadi. Lebih kurangnya terus kepada para undangan dan tuan rumah, apabila ada kekeliruan atau kekurangan di dalam kami menyampaikan sambutan ini, kami mohon maaf yang sebesar-besarnya, dan kepada Allah kami mohon maaf kurangnya. Kami akhiri wabillahi taufiq wal hidayah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Terima kasih atas ulasan dari wakil undangan tadi untuk pelaksanaan tidak salah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Baiklah, masih menerima bersama-sama mengumpulkan kejadian menjadikan kejadian rumah. Mudah-mudahan Allah subhanahu wa ta'ala sangat biasa kita dapat doa bersama minyak. A'udzubillahi minasyaitonirrajim. Bismillahirrahmanirrahim. Astaghfirullahaladzim. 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 Asyhadu an la ilaha illallah wa asyhadu anna muhammadar rasulullah. Allahumma salli ala sayyidina Muhammad wa ala ali sayyidina Muhammad. Ilahi antal maqsudi wa ridatul maqlubi ila hadrati nabiyyi al-mustafa Muhammadin sallallahu alaihi wa ala alihi wa azwajihi wa dhurriyyatihi wa qurabatihi wa ahli baitihi ajma'in. Di antara yang ada darajatin fil jannah wa yanfa'na bi asrarihim wa nurihim wa ulumihim fid dunya wa fil akhirah. Wa yaj'alna min hizbihim wa yarzuqna mahabbatahum wa yatawaffana ala minatihim wa yasurkati zumratihim. Al-Fatiha. A'udhu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Ar-Rahmanirrahim. Maliki yawmiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ثم إلى رواه مسلم خلق المشرك شتتنا أبو بكر وعمر وعثمان وعلي رضي الله عنهم بأن الله يؤمن بدرجات في الجنة ويرفعنا بأسرارهم وأنوارهم وعلومهم بالدين والدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم. Alhamdulillahirrahmanirrahim. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وهدية الفاتحة لأبائنا وأمهاتنا وأجدادنا وجدتنا وخالنا وخالتنا وعمنا وعمتنا وجميع أقربائنا وأمهاتنا وأهل الشرك خصوصا
ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات أينما كانوا مشاركين في الموردين بالله إن الله يغفر لهم ويرحمهم ويغفر لهم في الجنة ويكون بسرور في مورهم ومن فتنة الآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد لا إله إلا الله الله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس لا إله إلا الله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون الذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يؤمنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يئوده حفظهما وهو العلي العظيم
في أنفسكم أو تخفوه يعلم الجنة ونعيمها أسعد لمن يصلي ويسلم ويبارك عليه. بسم الله الرحمن الرحيم أبتغي بسم ذات العليا مستقيرا فيد البركة على ما أنا له أولى وأسمي بحمد موارده سائرة هنيا مهتقئا من السكر الجميل مطايا وأسلم على النور الموصوف بالتقدم والأولية المنتقل في الغرار القديمات والجبال وأستغنه الله تعالى ندوانا يخص الإدراك الطاهرة النبوية ويأم الصحابة والأتباء وموالا وأسند هداية لسلوك سبول الوادية الجنية وإبغا من الغوايات في الغطاء وغطاء وأنسوا من كسوة المولد النبوي برودا لسانا نبطريا لازما من الناس بالصريف قد تحل المسامئ بولا وأستمعن بحول الله تعالى وقوتي القوية فإنه لا حول ولا قوة إلا بالله فأدر اللهم قبله القريب بألف سديم صلاة وتسليم اللهم صل وسلم وبارك عليه صلى الله عليه وسلم وسلم عبد الله يا بدر الطيب رسول الحمد لله اصابه سميا ابن هاشم واسمه عمرو بن عبد مناف واسمه المغيرة المغيرة الذي كما ارتقاه بالولياء ابن قصي واسمه مجمي سمى بقصي لتقاسي في بلاد قدرات القصية إلى أن أعاد الله تعالى إلى الحرم المكرم فحما حما ابن كلاب واسمه حكيم ابن مرتب لكعب بن الوعي بن الغالب بن الفهر واسمه قريش وإليه تنسب الهدوم القرشية ومن فوقه من أمين كما جناها إليه كثير وارتدى ابن مالك بن نجر بن جنانة بن هزيمة بن مدركة بن إلياس وهو أول من أهدى بدنا إلى الرحاب الحرمية وفي عبس بالنبي صلى الله عليه وسلم قد ذكر الله تعالى ونبى ابن مدرب بن نزار
وهاجت كل منظمة فرائد وبنان سنة سنية ورأوا إلى الخليل إبراهيم عليه الصلاة والسلام أمسك عنه الشارع وأبى فنان بن ريب عند ذوي العلوم العسبية إلى زبي إسماعيل نسبته ومن تما وانتهى فاطمي من ابن جعلت الصواكب الدرية فكيف لو صيد الأكرام صلى الله عليه وسلم واسطته المنتقى ولله دار القائل سري نسب تنصيب العلا بغلام قال لها نجوم الجوزاء أقبز إبسود بو وفخار أنت في اليتيمة الأسماء والكريم من نسب ظهر الله تعالى من صفات الجاهلية أورد زين العراقي والده في مورده الأمين وروى حفظت له كرامة لمحمد آباءه الأمجاد صون الاسم ترك الصفاح فلم يصبه معه من آدم وإلى أبيه وأمه سراء صلاة الروح وفي أسارير غرار وغنية وبدا بر الفكر بجد عبد المطلب وبني عبد الله أكرم ولما أراد الله تعالى إبراز حقيقته المحمدية وإظهار جسما وروحا بصورته ومعناه نقله إلى مضي من صرفة آمنة الزهرية وخشها القريب المجيب بأن تكون أما لمصطفى ونجي في السماوات والأرض بحملها لأنواره الذاتية وصوبا كل صوف لهبوب نسيم سبا وفسيت الأرض بعد طول جذبها من النبات حللا سندسية وأيدعت الثمار أدنى الشجر الجاني جناه ونطقت بحملها لأنوار ذاتية وصوب كل صوب لهبوب نسيبية نسيب الصبا لأنوار ذات الصبا لكل صبا وقسمت الأرض بعد طول جذبها من النبات خلالا سندسية وأيدعت الثمار أدنى الشجر لجاني جناه ونطقت بحملها لأنوارها ذاتية وصف كل صب لهبوب نسيب صبا وقسيت الأرض بعد طول جذبها من النبات حلالا سندسية وأيدعت الثمار وأسماك وأنوار ذاتية ونطقت بحمله كل دابة لقريش بفاس الألسن العربية وخرت الأسرة الأسلام على الوجوه والأفواه وتباشر الرموش المشارق والمغارب والدواب والبحرية
وانتشت العوالم من السرور كسبح مياه وبشرت الجن بذلال زمني وانتهكت الكهنة ورهبت الرحبانية ولهج بخبري كل حبر خبيري وفي حلى حسني إيتا وأوتيت أمه بالمنام فقيل لها إنك قد حملت بسيد العالم وخير البرية فسمه إذا وضعته محمدا لأنه ستحمد عقباه عافر الله غفوره الكريم بعرف شديد من صلاة وتسليم اللهم صل وسلم وبارك عليه. ثم قال رحمه الله تعالى الملك المتعال ولما تم من حمله صلى الله عليه وسلم وسلم ورهبت الرحبانية ولهج بخبري كل حبر خبيري وفي حلى حسني إيتا وأوتيت أمه بالمنام فقيل لها إنك قد حملت بسيد العالم وخير البرية فسمه إذا وضعته محمدا لأنه ستحمد عقباه عافر الله غفوره الكريم بعرف شديد من صلاة وتسليم اللهم صل وسلم وبارك عليه. ثم قال رحمه الله تعالى الملك المتعال ولم ما تم من حمله صلى الله عليه وسلم وسلم شهران على مشهور أقوال المروية توفي بالمدينة الشريفة المنورة أبو عبد الله وكان قد اجتاز بأخوانه بني أبيهم من الطائفة النجارية ومكث بهم شهرا سقيما يعانون سقمه وسقواه ولما تم من حمله صلى الله عليه وسلم وسلم على الراج تسعة أشهر قمرية وآن للزمان أن ينجلي عنه سدى هجر أمه ليلة مولده آسية ومريم في نسوة من الحضيرة القدسية وأخذها المغاد فولدته صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل وسلم Oh.
Bye.
Ah!
وَإِنَّ مِنَ النَّبِيِّينَ مَنْ فِي عَمَدَ رَحْمَةٍ عِنْدَ فَعَلَ دِرَجَةٍ وَمَنْ فِي
يجعلنا خيرا في الحياة وبرنا من كل شيء قدير اللهم يا باسط الذين بالعافية يا من إذا رفع الله يعقب العبد كفر يا من تنزه في ذاته وصفاته الأحدية أن يكون له بك نظائر أشبه يا من تفرق في البقاء والكذاب والأزلية يا من لا يرجى غيره ولا يحول على سوى يا من استقل الأنام إلى قدرته القيومية وأحسن بقدره من استرشده واستهدى فنسألك الله بالأنوار القدسية التي أزهد الجنوب بشك بجا ونتواصل إليك بشرف الذات المحمدية ومن هو أخي الأنبياء بسورته وأوله ببعدة ولأهل كواكب أمر البرية وسفينة سلامة والنجاة وأصحابه للهداية والأفضلية الذين بذلوا نفوسهم بالله يلتقي الفضل من الله وبحفظة شريعته أولي المكاتب والخصوصية الذين استكشفوا بنعمة وفضل من الله أن توفق الله بالأقوال وأعمال إخلاص نية وتأتي عائلة كل من قادم الحاضرين وأخلاق ومقلب هنا وتخالصنا من أشد الشهوات والأهوال القلبية وتحقق لنا من المال وما تجنبنا وتعفينا كل مثل أمة وغنية ولا تجعلنا ممن أهواه الهوى وتجعلنا من حزن ويقين كتوبا جنات جنية وتمحو عنا كل ذنب جنينا وتمحو عنا كل ذنب جنينا وتمحو عنا كل ذنب جنينا اللهم اغفر لنا ذنوبنا ولوالدينا وارحمنا ومرض صغيرا ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الحياء منهم والاموات اللهم انا نسالك رضاك والجنه ونعوذ بك من سخطك والنار اللهم لك الحمد منك الخلق واليك المستكى والمستعين ولا حول ولا قوه الا بالله العلي العظيم اللهم صل على سيدنا محمد صلى الله عليه وسلم اللهم تمام نعمتك وتمام رحمتك وتمام رضاك اللهم صل وسلم وبارك وسلم على ما خلقك ورزقك ورمك حتى يوم تحشر به الملائكه الحمد لله رب العالمين اللهم انا نسالك العفو في الدين والدنيا والاخره اللهم رزقنا متابعه النبي صلى الله عليه وسلم اولا واخيرا الظهر والقرى في ان الدعاء وعباده وعملا صالحا اللهم اعنا لذكرك وشكرك لعبادك اللهم اعنا في حياه العلماء وبتنزيل الشهداء وحشور يوم القيامه في زمره الاولياء وتوصلهم الجنه والابيه اللهم تقبل الاسس وما قراناه وما صدقت وما الحمد لله رب العالمين ببركات
الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. Amen.
اللهم إنا نسألك بحق الشاكرة طاعتان لربه وطاعتان لرسوله وطاعتان لوالديه اللهم اغفر لهم واصلح أجسادهم وارحم قلوبهم بالإيمان والإيمان وارزقهم رزقا حلالا طيبا ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربي هب لنا من فضلك طيبا إنك سميع الدعاء ربي اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين الحمد لله رب العالمين تقبل الدعاء itu menemundur di kelabu.